Coucou mes chéris, j'espère que vous allez bien, en bonne et parfaite santé. Mais voilà, aujourd'hui, à Nihout, le centre-ville, et tellement qu'il fait beau, j'ai dit pourquoi pas, je ne partage pas le trajet de là où je suis, la médiathèque, à chez moi. Voilà, tout simplement. Et prends-moi. زعما مازال ما يقلعوا هذا الضو وهذا الصابين ديال النوال وهذا يديروا لنا يناير سي بيانتو يناير لي في جيسبر كو فو افي بريباري دي شوز بور يناير جور دو لان اول محرم يعني كيسكو سي بو لو سوار لو سونتر فيل غادي نقول لكم واحد الحاجه مي جي بور دو مونتير اوسي هاد الصابين راه بار لهم هنايا ان شاء الله بيانتو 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 نولي ندير لكم او موان ان لايف بار سومين ان سول الي دو ان ا دو لايف بار سومين سي ديو لو فو ان شاء الله Et je remercie sans exception, Galine, il m'envoie des textos, des messages, écrits ou là beaucoup, là il m'appelle là, je les remercie du fond du cœur et qui m'ont soutenu durant toute cette année 2021. Inch'Allah, 2022 elle sera meilleure. Voilà. Parce que moi personnellement, 2021, j'ai bavé. Hein. Surtout au niveau santé, c'était pas trop le. Top top. Mais là, malgré tout. Mon mon sable. Ah, et Kim Zef Ligounouni, Tata Rosa, pourquoi tu réponds pas aux commentaires? Ça, c'est vrai. Mais je vous mets des pouces et je vous mets des cœurs quand même. Eh, parce que moi, j'aime pas écrire. Mais soyez-en sûrs et certains que. نقرا كاع لي ميساج سانز اكسبسيون نقراهم سا سي سور اي سيغتان راكم عارفين بلي طاطاكم غوزة فين هي انا هادي هي وحدة الي الي غول غول انو طول الفيلو تشو اتندري والله يا الدنيا راهم ينغلو كي ببوش برا لا برد لا لا ديك لا ديك البهية راني حاس بروحي مازال في وهران اون بوجور تولوز البهية اوسي تولوز بلادنا ثاني شابة اختي خوتي خواتي هادشي جاي من تولوز ثاني نحكي معاكم كي شغلكم مجمعين معايا نتحكي Regarde, non, ce. Ah! Ça y est, Nhara, tu dois être là. Il est 17h45, il fait encore jour. Ça va booster un petit peu le moral. زيد انت تاني هيا فوت مي اليزي باسي راه خابط ميت
انا درت لكم واحد الفيديو على شصراني الكوفيد، فعلا شصراني سيتي كو جيوي لا كوفيد. حبيباتي جو دي بروشين رانديفو يصرح لي عند الطبيب بروشين ان شاء الله لا فيديو. جو في بلان دو بيزو اي جو دي ا تري بيانتو ان شاء الله. بيزو.